نوید است مستقیما از تلویزیون سفینه در استودیو حبیبه کامل و سرده ترجمان اورنگ قمرف. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره به احتیاط رخصت دادن خدمتچیان حربی که مهلت مقرر گردیده خدمت حربی را ادا نمودند و دعوت نوبتی شهروندان سالهای تولد 1997 2006 جمهوری تاجیکستان به خدمت حربی. مطابق ماده 7 قانون جمهوری تاجیکستان درباره مدافع فرمان می‌دهم. خدمتچیان حربی که مهلت مقرر گردیده خدمت حربی را ادا نمودند ماه‌های اکتبر نوامبر سال 2024 از صف قواهای مسلح جمهوری تاجیکستان، قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان، گواردیای ملی جمهوری تاجیکستان، قشون‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان، قشون‌های مدافع گرجدانی کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گرجدانی نزد حکومت جمهوری تاجیکستان، بریگاد پاسبانی کننده سرریاست اجرای جزای جنایتی وزارت عدلیه جمهوری تاجیکستان، بتالیون کشاورزی اگنتی تامینات اموال مخصوصی نزد حکومت جمهوری تاجیکستان به احتیاط رخصت کرده شوند. ماه‌های اکتبر نوامبر سال 2024 شهروندان جنس مردی تا روز دعوت به سن 18 رسیده، اینچنین شهروندان سن کلانتر جمهوری تاجیکستان که حقوق به تأخیر انداختن مهلت دعوت یا آزاد بودن از دعوت به خدمت حربی را ندارند، برای خدمت به صف قواهای مسلح جمهوری تاجیکستان، قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان، گواردیای ملی جمهوری تاجیکستان، قشون‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان، قشون‌های مدافع گرجدانی کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گرجدانی نزد حکومت جمهوری تاجیکستان، بریگاد پاسبانی کننده سرریاست اجرای جزای جنایتی وزارت عدلیه جمهوری تاجیکستان، بتالیون کشاورزی اگنتی تامینات اموال مخصوصی نزد حکومت جمهوری تاجیکستان دعوت کرده شوند. وزارت مدافع جمهوری تاجیکستان رئیسان کمیسیون دعوتی ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌ها، شهر دوشنبه و شهر و ناحیه‌ها با اشتراک نمایندگان مقامات امنیت و کارهای داخلی دعوت شهروندان را از حساب انتخاب دقیق دعوت شوندگان با قشون‌های سرحدی، گواردیای ملی و قسم‌های حربی تعیینات مخصوص با در نظر داشت خصوصیت‌های خاص خدمت در این واحدها و در نوبت اول پرگردانی آنها عملی نمایند. رئیسان شهر و ناحیه‌ها یکجا با کمیسریات‌های حربی با مقصد عملی نمودن مقررات ماده 34 قانون جمهوری تاجیکستان درباره عهدهداری حربی و خدمت حربی دعوت متشکلانه شهروندان را به خدمت حربی با درک مسئولیت بر راه مانند. وزارت فرهنگ جمهوری تاجیکستان، کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان، کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان آمادگی و رفت دعوت شهروندان را به خدمت حربی به طور وسیع انعکاس نمودند. خدمت حربی را همچون وظیفه مقدس هر یک شهروند جمهوری تاجیکستان ترغیب نمایند. وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان برای معاینه نظارت طبی دعوت شوندگان که از جانب کمیسیون‌های دعوتی ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌ها، شهر دوشنبه، شهر و ناحیه‌ها دعوت شدند، طبیبان و متخصصان با تجربه را سفربر نمایند. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان، شهر دوشنبه 27 اوگوست سال 2024. در عرفه فرا رسیدن سال نو خانش در شهر دوشنبه باز 6 انشاءات نو معاصر ساحه تعلیم و تربیه مورد بهره برداری قرار گرفتند. از جمله صبح امروز با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در محله خواران ناحیه شاه منصور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 9 به استفاده داده شد. مورد بهره برداری قرار گرفتن مکتب معاصر مشکل‌ترین موسمی این محله بنیاد را با پرگی برطرف نمود. اطلاع می‌دهند همکاران ما. 27 اوگوست پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در محله خواران ناحیه شاه منصور پایتخت مؤسسه تحصیلات میانه عمومی رقم 9 را مورد بهره برداری قرار دادند. بعد پرده برداری از روی لوحه رمزی و افتتاح رسمی مؤسسه پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با شرایط تحصیل در آن شناس شدند. ضمن بازدید از مؤسسه معاصر تعلیمی به سرور دولت محترم امامعلی رحمان اطلاع داده شد که آن از 3 آشیانه عبارت بوده برای 2400 خواننده در 2 بست پیش بینی شده است.
مؤسسه تحصیلات میانه عمومی رقم 9 که در عرفه سال نو خانش گشوده شد دارای 72 صنفخانه و حجره‌های کاری و تالار مجلس با 500 جای نشست میباشد. امروز خرسندی ما آموزگاران مؤسسه تحصیلات میانه عمومی رقم 9 ناحیه شامنصور حد و کنار ندارد. پیوسته با دستگیری‌های جناب عالی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همساله در شهر دوشنبه مؤسسه‌های تحصیلات میانه عمومی نو به استفاده داده می شود که یکی از این مؤسسه‌های تعلیمی در سال 2024 مؤسسه تعلیمی ما می باشد. خوانندگان می توانند در صنفخانه‌های فنی، علم‌های دقیق، تکنولوژی اینفرماسیونی و دیگر دانش‌های ضروری را مطابق با طلبات زمان از خود نمایند. در محله خاوران که نوبنیاد است، نارسایی مؤسسه تعلیمی از مشکلات اساسی به حساب می رفت. فرزندان ساکنان این گوشه پایتخت تا بنیاد بینای نوی مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 9 برای تحصیل تقریبا 3 کیلومتر راه را طی می‌کردند. بعد مورد استفاده قرار گرفتن بینای تعلیمی امکان فراهم شد که خوانندگان در شرایط زمانوی به آموزش فرا گرفته شوند و آینده همچون کادرهای لیاقتمند و خویشتن‌شناس برای دولت و ملت خدمت نمایند. من پیش وقت در مکتب مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 71 تحصیل می‌کردم. از سبب دور بودن راه من تنقیصی زیاد می‌کشیدم. حتی در فصل‌های زمستان و بهار و تابستان و تیر ماه از سبب دور بودن راهمان 2 کیلومتر راه را ما طی می‌کردیم. من خرسند از آن هستم که در نزد خانه ما چنین مکتب‌های نو و زمانوی را مورد استفاده دادند. من از نام خودم از نام تمام آموزگاران مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 9 میانه‌داری خودمان را به پیشوای معظم ملت اساسگزار صلح و وحدت ملی محترم جناب عالی امامعلی رحمان میرسانیم که در این محله چنین مکتب نو با تمام شرایط ها مهیا گردانیده شده است. وقتی که چنین مؤسسه ساخته شد ما بسیار از این خوشحال گردیدیم و کوشش می‌نماییم که خوانندگان را خوب نقش درس دهیم. پیشوای ملت محترم امامعلی رحمان تاکید نمودند که بنیاد جامعه سالم و رشد یافته به رشد علم و معارف وابستگی زیست دارد. با نظرداشت همین حکومت کشور سالهای آخر برای علم و کسب آموزی و تعلیم و تربیت نسل نورس تمام شرایط را فراهم آورده است. افتتاح بینای نوی مؤسسه تعلیمی فرح خوانندگان را افزون نموده است و آموزگاران ابراز داشتند که در پاسخ به دستگیری و توجه پیوسته رهبر دولت نسبت به ساحه معارف از امکانات زمانوی فراهم شده برای تعلیم و تربیت نسل نورس مقصدناک استفاده می‌کنند. در صنفخانه کسب و هنر دستگاه‌های دوزندگی یعنی ماشین ها، دستگاه های درزمالکنی آوردند، لباس های ملی آوردیم برای نمونه نشان دادن طلبه ها. ما همه روزه دختن لباس را به خوانندگان می آموزیم و نشان می دهیم. خیلی زیاد خرسند شدیم برای این مؤسسه زمانوی. تا امروز در محله خاوران یگان مؤسسه نبود و خوانندگان ما از قریب 3 کیلومتر راه رو طی نموده با مؤسسه‌های تحصیلاتی میانه عمومی رقم 71 رقم 29 48 می رفتند. امروز با دستگیری اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم جناب عالی امامعلی رحمان یک مؤسسه زمانوی با تمام تجهیزاتش گشوده شد که از این همه ما آموزگاران خیلی خرسند هستیم و میانه‌داری خود را به جناب عالی و مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه میرسانیم. همزمان مؤسسه تعلیمی دارای کتابخانه الکترونی با 50 کامپیوتر، کتابخانه عنعنوی با 120 جای نشست، آشخانه برای 250 نفر در یک وقت و تالار ورزشی می باشد. پیشوای ملت محترم امامعلی رحمان دستور دادند که در تمام مؤسسه‌های تعلیمی پایتخت به درس آمدن و رفتن خوانندگان طریق واسطه‌های الکترونی زیر نظارت گرفته شود. میانه‌داری خود را به اساسگزاری صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان میرسانیم که برای ما آموزگاران جوان چنین مؤسسه زیبا و زمانوی و با طلبات حاضره جوابگو ساخته به استفاده داده‌اند و ما آموزگاران جوان در جواب به غمخوری‌های اساسگزاری صلح و وحدت ملی وعده می‌دهیم که خوانندگان را در روحیه وطن دوستی تربیت نموده به خلق و وطن خویش صادقانه خدمت می‌نماییم. اینچنین در مؤسسه کامراهای مشاهدوی نصب گردیده است. گرمی معتدل صنفخانه و راهروها از حساب دکخانه خاص مؤسسه تامین کرده می شود. صحن بینای مؤسسه مطابق به طلبات لایحه‌ای سفالت‌پوش، چراغان و سبزکاری کرده شده است. پیشوای ملت محترم امامعلی رحمان آموزگاران را به استفاده با ثمر از شرایط فراهم شده تعلیم و تربیت درست نسل نورس، تلقین صلح و دوستی و به پایه رسانیدن کادرهای لیاقتمند هدایت نمودند.
бинои нави коллеҷи ҷумҳуриявии хореографӣ ба номи Малика Собирова ва коллеҷи санъати шаҳри Душанбе ба номи Аҳмад Бобоқулов аз дигар иншооти соҳаи таълим ва тарбия буд ки имрӯз бо иштироки пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси Маҷлиси Миллии Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ дар пойтахти мамлакат мавриди истифода қарор дода шуданд. Бинои ин ду мактаби санъат дар хиёбони Рӯдакӣ ноҳияи Шоҳ Мансур ҷойгир буда дорои муосиртарин шароиту имкониятҳои таълимӣ ва машқу тамрин мебошад. 27 август президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси Маҷлиси Миллии Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ дар арафаи соли нави хониши 2024-2025 дар хиёбони Рӯдакӣ ноҳияи Шоҳ Мансури шаҳри Душанбе бинои нави хуштару замонавии коллеҷи ҷумҳуриявии хореографӣ ба номи Малика Собирова ва коллеҷи санъати шаҳри Душанбе ба номи Аҳмад Бобоқуловро ки ҳар ду дар як бинои муҳташам ҷойгир шуданд мавриди истифода қарор доданд. иншоо дар доираи татбиқи сиёсати фарҳангпарваронаи президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи иқдомҳои бунёдкорӣ ҷиҳати истиқболи шоиста аз ҷашни 35-солагии истиқлоли давлатӣ дар заминаи иншооти ёрирасони муассисаи давлатии театри Академии опера ва балети ба номи Садриддин Айнӣ бо усули баланди меъморию шаҳрсозӣ бунёд гардидааст. бино аз 3 ошёна ва таххона иборат буда аз симхонаҳои кушоду барҳавои дарсӣ, утоқҳои муҷаҳҳази корӣ, тамрингоҳҳо, маҷлисгоҳ, ошхона бо 56 ҷойи нишаст ва дигар иншооти муосири ёрирасон иборат аст. Маҷлисгоҳи бино дорои 126 ҷойи нишаст буда барои гузаронидани чорабиниҳои фарҳангии муассисавӣ ва консертҳои хурди санҷишӣ мувофиқ аст. зимни боздид ва муаррифӣ ба пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон иттилоъ дода шуд ки аз теъдоди умумии утоқҳои корию симхонаҳои дарсӣ ки шумораашон ба 90 адад мерасад, 42 симхона бо 140 ҷойи нишаст ба коллеҷи ҷумҳуриявии хореографӣ ба номи Малика Собирова ва 48 симхона бо 320 ҷойи нишаст ба коллеҷи санъати шаҳри Душанбе ба номи Аҳмад Бобоқулов рост меояд ки ҳамагӣ мутобиқ ба стандартҳои замони муосир сохта шуданд. Дар баробари утоқҳои корию симхонаҳои муосир ҳамчунин коллеҷ дорои 8 толори барҳавои рақс барои жанрҳои гуногун пешбинӣ гардида, шароити таълим дар муассисаи мазкур ба стандартҳои байналмилалӣ мутобиқ гардонида шудааст.
لایحه بینا طبق قرار رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی از 9 دکبر سال 2021 از جانب گروه لایحه‌کش سرریاست معماری و شهرسازی شهر دوشنبه تهیه گردیده کارهای ساختمانی جمعیت سهامی کشاده اویتسنا سامان داده است. نمای بیرونی بنا با تئاتر دولتی اکادمی اپرا و بالت به نام صدرالدین عینی شباهت داشته با نظرداشت انشاءات یاری رسان مساحت آن 3600 متر مربع را تشکیل می‌دهد. انشاء که از بندهای جشن 35 سالگی استقلال کشور منصوب یافته کارهای ساختمانی از جانب جمعیت سهامی کشاده اویتسنا به انجام رسیده است. بینای با استفاده داده شونده مؤسسه‌های مذکور با طرح و معیارهای بلند معماری و شهرسازی بنیاد شده با تمام اینفراساختورهای ساحوی مهیا میباشد. کارهای ساختمانی در انشاءات با صفت خوب انجام یافته در رفت آن بیشتر از 250 نفر ساختمانچیان محلی جلب شدند. ما ساختمانچیان من بعد نیز کوشش می‌نماییم که سیاست سازنده دولت حکومت کشور را دستگیری نموده در پیشرفت و شکوفایی وطن عزیزمون حصه مناسب خود را گذاریم. پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن بازدید به صفت کارهای انجام یافته بهای بلند داده مسئولین را جهت تربیت درست نسل نورس در راه وطن دوستی و افتخار از آن و آماده ساختن کادرهای بالایاقت در سمت فرهنگ و صنعت هدایت نمودند. سرور دولت نقش ملکه صابرова و احمد باباقلوف را در رشد و پیشرفت فرهنگ ملت تاجیک بزرگ خوانده حیات و فعالیت این دو شخصیت برجسته را برای نسل امروز نمونه عبرت ارزیابی نمودند. قابل به ذکر خاص است که مؤسسه دولتی کالج جمهوری خرگرافی به نام ملکه صابرова سال 2003 تأسیس داده شده. در آن متخصصان کسبی ساحه خرگرافی برای انسامبل های رقصی و تئاتر دولتی اکادمی اپرا و بالت به نام صدرالدین عینی تیار کرده می شوند. در کالج 3 شعبه رقص کلاسیکی، رقص خلقی و رقص معاصر فعالیت داشته مشغولیت‌ها با جلب آموزگاران صاحب مکتب عملی کرده می شوند. حالا در کالج زیاده از 100 نفر خواننده و دانشجو تحصیل می نمایند. شکر دوران استقلال که مؤسسه‌های ساحه فرهنگ از نوسازی شده ایستادند. ما بسیار مینه‌دار هستیم از پیشوای معظم ملت محترم جناب عالی امامعلی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی مینه‌داری خویش را بیان میکنیم که با ما چنین شرایط‌هایی که در سطح بلند استاندارد ساحه خرگرافی میباشند به استفاده دادند. ما را ضرور است که بهر من بعد تیار کردن کادرهای ساحه خرگرافی همه‌جانبه مهنت و زحمت کشیم و در رشد فرهنگ ملی تاجیک سهم خود را ارزنده گذاریم. کالج صنعت شهر دوشنبه به نام احمد باباقلوف از زمره مؤسسه‌های فرهنگی است که در تربیت و آماده‌سازی کادرهای ساحه فرهنگ نقش بارز دارد. مؤسسه سال 1945 همچون آموزشگاه موسیقی تشکیل یافته. بعداً با قرار حکومت جمهوری تاجیکستان از 2 آگوست سال 2014 با مؤسسه دولتی کالج صنعت شهر دوشنبه به نام احمد باباقلوف تبدیل نام کرد. در کالج صنعت دو شکل تحصیل روزانه و غایبانه به راه مانده شده. مهلت تحصیل در شعبه روزانه بعد از صنف 9 4 سال و بعد از صنف 11 3 سال مقرر گردیده است. در مؤسسه 11 شعبه از جمله موسیقی شناسی، فورتپیانو، دیریژوری خور اکادمی، سازهای تاری ارکستری، سازهای نفسی و ضربی، سازهای ارکستری خلقی، سرودخوانی اکادمی و عنعنوی، رژیسور، صنعت استرادا و سرودخوانی فعالیت می‌نماید. حالا در کالج زیاده 300 نفر دانشجو در شکل روزانه و غایبانه با زبان‌های تاجیکی و روسی تحصیل می‌نمایند. کالج صنعت شهر دوشنبه به نام احمد باباقلوف دارای خوابگاه خوب زمانوی بوده. برای استقامت 80 نفر دانشجو همه شرایط ضروری مهیا گردانیده شده است. با اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و با رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی منتداری خودم را بیان میکنم که با ما چنین بینای زیبا با تمام تجهیزات زمانوی احیا کردن تقدیم کردن. ما به نهایت شاد هستیم و خوشبخت هستیم و ما وعده میدهیم که دانشجویان را در سطح بلند تربیت کرده از آن متخصصای بهترین را در ساحه صنعت در ساحه فرهنگ تربیت میسازیم.
قابل و ذکر خصوص است که هر دو مؤسسه فرهنگی که نقششان در تربیت و آماده‌سازی کادرهای صاحب کسب خیلی نظررس است، تا این دم در بینه‌های فعالیت داشتند که به طلبات جوابگو نبود. در برابر این عادی‌ترین تمرین رقص و یا ساختن یک آهنگ و سرود برایشان مشکلی پیش می آورد. همکنون با فعال گردیدن بینای محتشم زمانوی و این هم در عرفه استقبال از روز دانش، با این همه مشکلی‌ها نقطه گذاشته شد. کلکتیوی بسیار نفره کالج جمهوری خرگرافی به نام ملکه صابرова و کالج صنعتی شهر دوشنبه به نام احمد باباخلوف از این توفه راهبر دولت اظهار قناعتمندی نموده وعده دادند که منبع نیز فعالیت را در این سمت بهتر و خوبتر میکنند و در رشد فرهنگ و تطبیق نقشه و هدفهای حکومت کشور نقش ارزنده خود را خواهند گذاشت. من عبدالله جلال‌الدین دانشجوی کورس دوم کالج صنعت به نام احمد باباخلوف هستم. در اسباب فورتپیانو اسپیціالیستم می باشد و از سن 6-7 سالگی هم از خردسالی هم در این اسباب می خوانم و در یک چند جمعیت‌ها و کنکورس‌های بین‌المللی اشتراک نمودم و امروز من بسیار خوشحال و خرسند هستم که با پیشوای معظم ملت تمام صحبت کردم و گپ‌های آنها را گوش کردم. این به نهایت باعث افتخار و خرسندی خوشحالی من می باشد. کوشش و غیرت می ورزم تا گفته پیشوای معظم ملت هم را اجرا نمایم و با صف پیش با آبروی بلند و آبروی اعتبار و کوشش و غیرت خود موسیقی خلق تاجیک را به عرصه بین المللی بردارم. پیشوای ملت محترم امامعلی رحمان در ملاقات با اهل هنر و تربیت گیرندگان مؤسسه های مذکور برای دستگیری سیاست دولت با آنها اظهار منتداری نموده دستور دادند که من بعد نیز فعالیت را در نظام مذکور خوب به راه مانده در آماده سازی نورسان و جوانان آینده دار برای در سطح جهانی معرفی ساختن فرهنگ ملی نقش نظر است گذارند، زیرا فرهنگ هسته ملت بوده رشد آن از استواری دولت صاحب اختیار شهادت می‌دهد. امروز همچنین پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در ناحیه فردوسی پایتخت مؤسسه تحصیلات میانه عمومی رقم 14 مورد استفاده قرار دادند. این مکتب معاصر با همه انشاءات یاری رسانش در میدان عمومی بیشتر از 2 هکتار بنیاد شده امکان دارد که در 2 بس 2400 خواننده را به تعلیم و تربیت فرا بگیرد. 27 август با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در ناحیه فردوسی پایتخت مؤسسه تحصیلات میانه عمومی رقم 14 مورد استفاده قرار داده شد. اکنون فرزندان ساکنان محله‌های نزدیک ناحیه فردوسی در مکتب حاضرزمان که از 5 بینای 3 آشیانه و 58 سیمخانه کشاد و برهوا عبارت میباشد سال نو خوانش را آغاز مینمایند. انشاءات ساحه معارف و علم که برای 2400 خواننده در 2 بست پیش بینی شده است در دایره سیاست معارف پرورانه راهبریت دولت و حکومت جمهوری تاجیکستان بهره در شرایط معاصر به تحصیل و علم آموزی فرا گرفتن جوانان و نورسان بنیاد شده است. فرمایشگر انشاءات مؤسسه دولتی دیرکسیای ساختمان انشاءات حکومتی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان بوده کارهای ساختمانی از طرف متخصصان و کارمندان جمعیت دارای مسئولیت محدود BDM و سمر DSM در مهلت معین به انجام رسید. مساحت عمومی زمین مؤسسه بیش از 2 هکتار بوده میدان زیر ساختمان 9468 متر مربع را تشکیل می‌دهد. هر یک سیمخانه تعلیمی با میز و کرسی نو و دیگر عیانیت‌های خوانش مجهز بوده برای تربیت درست خوانندگان بیش از 70 آموزگار صاحب تجربه به کار جلب شدند. ما آموزگاران را ضرور می‌باید که به خاطر زحمت‌های شبانه‌روزی پیشوای معظم ملت و اقدام‌های بنیادکارانه رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی برسیم و متخصصان را آماده سازیم که به طلبات بازار مهنت جوابگو باشند. سیمخانه‌های کامپیوتری دارای 80 کامپیوتر معاصر و دیگر تجهیزات ضروری میباشند. خوانندگان میتوانند در سیمخانه‌های فنی، کیمیا و فیزیکا و بیولوژیا با آزمایشگاه، سیمخانه‌های تعلیم مهنت برای دختران و پسران علم‌های دقیق و هنرهای گوناگون را از بر نمایند. انشاءات مذکور همزمان دارای مجلسگاه برای 500 جای نشست، کتابخانه با 120 جای، کتابخانه الکترونی با 50 جای نشست، آشخانه برای زیاده از 280 نفر، سیمخانه انکشاف کودکان، حجره طبی و سیمخانه آمادگی دفاع حربی است.
با تشبس‌های سازنده و بنیادکارانه اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ساخته به استفاده دادن مؤسسه نوی تعلیمی با شرایط‌های معاصر و جوابگو به استانداردهای بین المللی به ما آموزگاران روح الهام تازه می‌بخشد. تالاری مجلسی مکتب کشاد و برهوا بوده برای گذراندن چاره‌بینی‌های سیاسی تربیوی و فرهنگی فراغتی بسیار موافق میباشد. همچنین برای جلب جوانان و نورسان به ورزش و سالمگردانی در داخل مؤسسه یک تالار و در بیرون 2 میدانچه ورزشی کشاد و برهوا ساخته شده است که جوابگوی طلبات زمان است. در این تالارهای برهوا زیبا و ما از بین جوانان میتوانیم که بهترین ورزشکاران کسبی را انتخاب کنیم و تیار نماییم. ما کودکان خوشبخت هستیم. من فخر میکنم که در این شهر زیبا زندگی میکنیم. امروز با ما یک تالار شدن، ما همراه استادمون اینجا مشق و تمرین اومده ایم. من کوشش میکنم که در دیگر دولت‌ها پرچم تاجیکستان را بلند بردارم. افتتاح مؤسسه تحصیلات میانه عمومی رقم 14 اگر از یک طرف در سمت بلند برداشتن سویه دانش محصلین سهم گذارد، از دیگر جانب بهر تأسیس جایهای نوی کاری مساعدت نمود، زیرا با مورد بهره برداری قرار گرفتن آن بیش از 130 جای نوی کاری فراهم شد. حجره‌های کاری آموزگاران، صنفخانه‌های تعلیمی و دیگر انشاءات یاریرسان مؤسسه به سیستم یگانه گرمدهی پیوست میباشد. سرور دولت محترم امامعلی رحمان ضمن شناسایی با شرایط فراهم گردیده در مکتب زمانوی نوبنیاد به مسئولان جهت در روحیه و تندرستی و خویشتن‌شناسی تربیت نمودن نسل جوان و نورس و اشتراک فعالانه آنها در آزمون‌های جمهوریوی دستور و مصلحت‌های مفید دادند. افتتاح چنین یک مؤسسه زیبا و دارای شرایط معاصر تعلیم و تربیت در عرفه سال نو تحصیلی 2024-2025 تحفه ارزشمند حکومت جمهوری تاجیکستان به فرزندان ساکنان ناحیه فردوسی شهر دوشنبه ارزیابی گردید. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ва раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон раиси шаҳри душанбе муҳтарам рустами эмомалӣ дар кӯчаи маяковски ноҳияи синои пойтахт ҳамчунин бинои нави муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 15-ро мавриди истифода қарор доданд. Иншоот бо дастгирии мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе аз ҷониби соҳибкори ватанӣ Баҳриддин Ҷурахонов бунёд гардида барои 2600 нафар хонанда дар 2 баст пешбинӣ шудааст. 27 август президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ва раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон раиси шаҳри душанбе муҳтарам рустами эмомалӣ дар кӯчаи маяковски ноҳияи синои пойтахт бинои нави муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 15-ро мавриди истифода қарор доданд. муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 15 ба истиқболи ҷашни бузурги миллӣ 35-солагии истиқлолияти давлатӣ бо тарҳи хеле зебо ва мувофиқ ба стандартҳои байналмилалӣ бунёд шуда дар арафаи соли нави хониш тӯҳфаи арзанда барои омӯзгорону хонандагони ин муассиса номида шуд. иншоот бо дастгирии мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе аз ҷониби соҳибкори ватанӣ Баҳриддин Ҷурахонов дар масоҳати умумии 11000 метри мураббаъ замин бунёд гардида барои 2600 нафар хонанда дар 2 баст пешбинӣ шудааст. корҳои сохтмонӣ дар иншоот аз ҷониби ҷамъияти дорои масъулияти маҳдуди Моҳирсемент бо ҷалби зиёда аз 100 нафар коргару мутахассиси маҳаллӣ дар муҳлати беш аз 1.5 сол бо сифати баланд ба анҷом расонида шуд. бино аз 4 ошёна ва таҳхона иборат буда дорои 57 синфхонаи замонавӣ ва озмоишгоҳҳои муосири фаннӣ мебошад. ҳамаи синфхонаҳои таълимӣ аз ҷумла синфхонаҳои химия, биология, физика, география, математика, асосҳои кор бо компютер, омӯзиши забонҳои хориҷӣ ва ҳунаромӯзӣ бо технология ва муосир муҷаҳҳаз карданд. 2 синфхонаи ҳунаромӯзӣ ки бо дастгоҳу таҷҳизоти зарурӣ таъминанд барои соҳибкасб намудани духтарону писарон саҳми калон мегузоранд. дар ин боргоҳи илму маърифат 67 омӯзгор ба таълиму тарбияи хонандагон машғул буда раванди таълим ба воситаи 82 камераи мушоҳидавӣ ки дар тамоми синфхонаҳо васлу насб карда шудаанд пурра назорат карда мешавад.
این همه دستگیری های پیشوای معظم ملت است که برای اهل معارف و برای کل آموزگاران همیشه غمخوری ظاهر می نماید. در محل های زیست، در نزدیکی خانه های استقامتی که تعداد زیادی اهالی را فرا می گیرد، مؤسسه تحصیلات میانه عمومی با شرایط های زمانوی بنیاد کرده شده است که این می تواند تعداد زیادی خوانندگان را فرا گیرد. امروز در شهر دوشنبه با سعی و تلاش های رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی که می‌بینیم مؤسسه تحصیلات میانه عمومی فراگیری با محل زیست بیشتر شده است و اینچنین مؤسسه ما نیز در این حدودی که ما می‌بینیم در حدود ناحیه سینا یکی از مؤسسه‌های هست که با طرح زمانوی ساخته شده است. مکتب همچنین دارای حجره‌های کاری برای آموزگاران، کتابخانه عنعنوی و الکترونی، نقطه خدمت‌رسانی طبی، آشخانه با 250 جای نشست، مجلسگاه با 440 کرسی و تالاری ورزشی برای فوتبال، والیبال و بسکتبال میباشد. در حدود این مؤسسه تعلیمی همزمان در مساحت 1196 متر مربع میدانچه ورزشی بنیاد شده است که دارای شرایط مساعد مشق و تمرین است. اسنای شناسایی پیشوای ملت محترم امامعلی رحمان به صفت کارهای اجرا شده بهای بلند داده هیئت آموزگاران را به باز هم بلند برداشتن سویه دانش خوانندگان هدایت کردند. تاکید گردید که با استفاده دادن چنین مؤسسه تعلیمی دارای شرایط و امکانات معاصر تحصیل از جمله تأمینات با تکنولوژی اینوواسیونی و به راه ماندن راه و اصولهای پیشرفته تعلیم به شبهه به بالاروی سطح دانش آموزی و توسعه جهانبینی خوانندگان مساعدت نموده جهت رشد قابلیت ذهنی و نوآوری نسل نورس زمینه واقعی می‌گذارد. ما صاحبکاران خوشبخت از آن هستیم که امروز در یک دوران صاحب استقلالی تنجی و آرامی وطن زندگی و فعالیت میکنیم و ما همه جانبه صاحبکاران دستگیری حکومت جمهوری را و به واسطه دستگیری پیشوای معظم ملت محترم امامعلی رحمان را همه جانبه احساس میکنیم و ما هم در برابر غمخوری هایی که امروز پیشوای ملت برای ما صاحبکاران توجه میکنند ما اقدام گرفتیم که یک بینای خوش‌طبع و زمانوی که امروز برای مردم کشورمان برای نسل آینده خدمت کند ساخته به استفاده دهیم. خوشبختانه امروز نیتی که ما داشتیم جامعه عمل پوشید با اشتراک به واسطه رهبر دولت پیشوای معظم ملت محترم امامعلی رحمان بینای تعلیمی افتتاح گردید و ما در آینده هم کوشش میکنیم که برای دولت و ملت خود برای سازندگی و آبادکاری سهم خود را گذاریم. این چهارمین مؤسسه تعلیمی است که با اقدام صاحبکار وطنی بهرالدین جورخانوف ساخته به استفاده داده شد. صاحبکار باز عهدهدار گردید که یک مؤسسه نوی تعلیمی را در پایتخت با فراگیری 4800 خواننده در دو بست بنیاد نماید. من بعد نیز در دایره نقشه چهاربینی ها بخشیده به جشن بزرگ ملی 35 سالگی استقلالیت دولتی در حدود شهر دوشنبه ساختمان و به استفاده دهی مکتب های نو و بیناهای علاوگی در نظر داشته شده است که این روند سطح تعلیم و تربیه و شرایط علم آموزی را باز هم بهتر خواهد کرد. افتخار از آن دارم که کسب آموزگاری را پیشه نمودم و در تعلیم تربیه نسل نورس سهم ارزنده خود را میگذارم. بینای نو تأسیسی که امروز به استفاده داده شد به واسطه با تشبث و غمخواری های دستگیری های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت می باشد که ما جوانان و آموزگاران را دستگیری می نمایند تا که ما در شرایط کنونی کار و فعالیت نماییم و در تعلیم و تربیه نسل نورس سهمگذار باشیم. آنها را در روحیه وطن دوستی، خویشتن شناسی و آموختن علم و دانش‌های زمانوی هدایت نماییم. یادآور می‌شویم که تنها در این روز با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در پایتخت کشور سه مؤسسه تحصیلات میانه عمومی برای 7400 خواننده در دو بست به استفاده داده 400 جای کاری نو مهیا کرده شد.
در کوچه شمسی ناحیه سینای پایتخت همچنین با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی مؤسسه دولتی مکتب بچگانه صنعت به نام آدینه هاشم افتتاح گردید. مکتب مذکور دارای شرایط معاصر برای آموزش و از خود نمودن نازکی‌های صنعتی موسیقی و رسامی بوده، دارای 61 سیمخانه برهوا، 4 تالار رقص، کتابخانه، مجلسگاه، سیمخانه‌های کامپیوتری، حجره تعمیر سازهای موسیقی، تالارهای خرد و کلان کنسرتی، آثارخانه، آشخانه و دیگر انشاءات یاری رسامی باشد. 27 август дар кӯчаи Шамсӣ ноҳияи Синои пойтахт бо иштироки президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ муассисаи давлатии мактаби бачагонаи санъат ба номи Одина Ҳошим ифтитоҳ гардид. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо бардоштани парда аз рӯи лавҳаи рамзӣ ин муассисаи таълимиро мавриди баҳрабардорӣ қарор дода бо шароити таҳсил ва омӯзиши нозукиҳои санъат дар иншооти тозабунёд аз наздик шинос шуданд. мактаби бачагонаи санъат ба номи Одина Ҳошим дорои шароити муосир барои омӯзиш ва аз худ намудани нозукиҳои санъати мусиқӣ ва расомӣ буда аз 4 ошёна иборат мебошад. иншооти мазкур дорои 61 синфхонаи барҳаво, 4 толори рақс, китобхона, маҷлисгоҳ, синфхонаҳои компютерӣ, ҳуҷраи таъмири созҳои мусиқӣ, толорҳои хурду калони консертӣ, осорхона, ошхона ва дигар иншооти ёрирасон мебошад. чунин мактаби бошкӯҳ беназир аст ва мо аз ин бисёр ифтихор дорем ва миннатдории хешро аввалан ба сарвари миллат, ба пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси шаҳр муҳтарам Рустами Эмомалӣ мерасонам ва гуфтанӣ ҳастам ки чунин меҳрубониҳову чунин дастгириҳое ки нисбати илму фарҳанг имрӯз аз тарафи пешвои миллат дар ҷумҳурии мо дастгирӣ шуда истодааст. миннатдории худ ва аҳли ҳунарро барои ҷаноби олӣ мерасонам. ин мактабе ки бачагонаи санъат ки сохта шудааст бо тамоми шароитҳо, бо тамоми таҷҳизотҳо барои тарбияи насли наврас имкониятҳои фарох дорад ва умедвор ҳастем ки дар ин мактаб ҳунармандони асил ба воя мерасанду барои ин халқи ин миллат хизмати худро дариқ намедоранд. бо истифода аз шароиту имконоти мусоид 30 нафар устодони моҳир ва соҳибтахассус ба шогирдон малакаи касбӣ ва таърихи санъату назарияи мусиқиро омӯзиш медиҳанд. дар иншооти мазкур бештар аз 500 нафар дар якбаст ба таҳсил ва омӯзиши ҳунарҳои гуногун фаро гирифта мешаванд. миннатдории худро ба пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон мерасонем ки барои мо ин қадар тӯҳфаи бебаҳо ҳадия карданд. мо ҳаракат мекунем ки аъло хонем ва дар оянда парчамбардори давлати азизамон шавем. дар маҷмӯъ ҳайати омӯзгорон имкон доранд ки дар 9 шуъбаи фаъолияткунанда навозиши фортапиано, созҳои нафасӣ, миллӣ, зарбӣ ва ҳамовозхонӣ, санъати тасвирӣ, маҳорати театрӣ ва дигар ҳунару истеъдодро ба шогирдон омӯзонанд. дар доираи сиёсати фарҳангпарваронаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон сол ба сол бунёди иншооти фарҳангӣ, махсусан таълимгоҳҳо зиёд гардида, амалӣ кардани чунин тадбир дар рушди мусиқии тоҷик, баланд бардоштани сатҳи маърифату фарҳанги аҳолӣ ва ҳисси миллии шаҳрвандон нақши муносиб мегузорад. شادی ما استادان و شاگردان این مکتب بسیار بیکنار است، چون که از طرف پیشوای معظم ملت محترم امامعلی رحمان این مکتبی زمانوی برای شاگردان ما تحفه نموده استادن. باور میکنید این را
بسیار ما هنرمندا در خواب شب ما هم ندیده بودیم. باور که بسیار هم شاد هستیم و همه ما استادا مقصد و مرام ما آن است که در این مکتب باز هم چقدر که توانیم صنعت اصیل ملی خود را به شاگردان خود آموخته، صنعت ملی ما را در تمام جمهوری و بیرون از آن معرفی نماییم. مورد ذکر است که کارهای ساختمانی در مکتب بچگانه صنعت به نام ادینا هاشم ماه مارس سال 2023 آغاز گردیده. فرمایشگر مؤسسه دولتی ریاست ساختمان اساسی شهر دوشنبه پودرچی جمعیت دارای مسئولیت محدود STS انشاءات میباشد و کارهای لایحه‌کشی از جانب جمعیت دارای مسئولیت محدود مهندس لایحه‌کش صورت گرفته است. بینای مذکور جوابگو به استانداردهای بین‌المللی بوده، دارای شرایط خوب و تجهیزات‌های زمانهایی میباشد. در ساختمان بینای مذکور همه محصولات از داخل کشور استفاده برده شده. از 136 نفر کارگران به کار جلب کرده شده، در مدت معین شده به استفاده داده شد. با بنیاد انشاءات مذکور 136 نفر متخصصان محلی جلب گردیده کارهای ساختمانی با استفاده از مصالح بلندصفت وطنی انجام داده شده است. پیشوای ملت محترم امام علی رحمان با صفت کارهای ساختمانی بهای بلند داده با مسئولین دخلدار دستور دادند که برای در آینده نزدیک به راه ماندن آموزش هنرهای هیکل‌تراشی، کلالگری، گلدوزی و کنده‌کاری تدبیرهای جدی راه اندازی نمایند. سرور دولت محترم امام علی رحمان با آموزگاران و مسئولین ساحه دستور دادند که نورسان و جوانان همه نازکی‌های فرهنگ و صنعت را آموزانند تا آنها توانند معرفگر شایسته صنعت موسیقی تاجیک در عرصه جهانی باشند. همچنین دستور داده شد که نورسان و جوانان دارای هنر و استعداد از دیگر مؤسسه‌ها با آموزش در این مؤسسه جلب کرده شوند تا از بهترین شرایط و امکانیت‌های در اینجا فراهم شده وسیع استفاده نمایند. پیشوای ملت محترم امام علی رحمان همچنین در برنامه کنسرتی دایر نموده تربیت گیرندگان مکتب بچگانه صنعت به نام ادینا هاشم اشتراک نمودند. برنامه رنگین فرهنگی که با استفاده از سازهای موسیقی ملی و معاصر اینچنین آهنگ و سرودهای وطن دوستانه و معرفیگری فرهنگ والای ملت تاجیک پیشکش گردید خیلی جالب و دیدنی ارزیابی شد. در دهه زرکوهی جماعت دهاتی به نام سیف رحیمی ناحیه بلجوان در عرفه سال نو خانیش بینای نوی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 37 به استفاده داده شد. این یکی از 10 انشاءات ساحه معارف است که بخشیده به 35مین سالگرد استقلال دولتی باید در ناحیه بنیاد کرده میشد. اطلاع میدهند همکاران ما. با فرمایش ریاست ساختمان اساسی نزد وزارت معارف و علم جمهوری تاجیکستان در دهه دوردست کوهستان زرکوه جماعت دهاتی به نام سیف رحیم ناحیه بلجوان از جانب پودرچی جمعیت دارای مسئولیتش محدود فرهناز بینای نو زمانوی مؤسسه تعلیمی ساخته به استفاده سپاریده شد. در مراسم به استفاده سپاریدن بینای مؤسسه تحصیلات میانه عمومی رقم 37 نمایندگان وزارت معارف و علم جمهوری تاجیکستان و رئیس ناحیه بلجوان شرکت ورزیدند. بینای مذکور از 7 سیمخانه، اتاق دیرکتور و خانه معلمان عبارت می باشد که در یک بست امکان دارد 120 نفر خوانندگان را به تعلیم فرا گیرند.
симхонаҳо бо мизу курсӣ, ҷевон, тахтаҳои синфӣ ва дигар таҷҳизоту лавозимоти зарурӣ муҷаҳҳаз гардонида шудаанд. Дар симхонаи компютерӣ 6 адад компютери насли нав мавҷуд мебошад, ки хонандагон имкон доранд дар он аз илмҳои муосири замон бархурдор гарданд. Дар маҷмӯъ барои муассиса 7 адад компютер ва принтер дастрас карда шудааст. раҳбарияти ноҳия ва меҳмонон аз сифати корҳои сохтмонӣ изҳори қаноатмандӣ карданд. барои муассиса иншооти ёрирасон ва шабакаи мустақими гармидиҳӣ сохта шудааст, ки дар фасли зимистон метавонад муассисаро ба воситаи ангиш гарм кунанд. бо супориши дастурҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат, президенти кишварамон муҳтарам ҷаноби Олӣ Эмомалӣ Раҳмон, як муассисаи таҳсилоти миёнаи умид дар деҳаи заркӯҳи ҷамоати деҳоти Сайф Раҳим, ноҳияи Балҷон сохта ба истифода дода шуд. дар баробари ин дар ноҳияи Балҷон 8 муассисаи таҳсилоти умумӣ ва як боғчаи кӯдакон сохтмонаш идома дорад, ки дар ҷашни истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон аксари муассисаҳо ва дар рӯзҳои наздик муассисаи таҳсилоти мактабӣ ба истифода дода мешавад. дар маҷлиси тантанавӣ ба ин муносибат раиси ноҳияи Балҷувон хонандагону омӯзгорон ва кулли сокинони деҳаи Заркӯҳро бо кушодашавии муассисаи наву замонавӣ табрик гуфт. илова намуд, ки соҳаи маориф зери таваҷҷӯҳи ҳамешагии раҳбарияти олии кишвар қарор дорад ва дар ин замина дар даврони соҳибистиқлолии ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи Балҷувон аксари муассисаҳои таълимӣ таъмиру аз навсозӣ ва дар баъзе деҳаҳо муассисаҳои нав сохта ба истифода дода шуданд. бинои мазкур бошад туҳфаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар арафаи ҷашни 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон барои сокинони ин деҳа мебошад. аз ҷониби раҳбарияти мақомоти иҷроии ҳокимияти давлатии ноҳияи Балҷувон дар ҳолати тантанавӣ ба вазири маориф ва илми ҷумҳурии Тоҷикистон ва роҳбари ширкати сохтмонии Фарҳноз сипоснома супорида шуд. ширинҷон Сафарзода, Сайфиддин Исмоилов аз ноҳияи Балҷувон барои барномаи Навид. дастовардҳои соҳаи маориф дар Тоҷикистон сол то сол беҳтару хубтар мегардад. ҷомеашиносон ин ҳолатро ба беҳбуд ёфтани инфраструктури соҳаи маориф аз ҷумла ифтитоҳи мактабҳои нав, ҷиҳозонидани онҳо бо технологияи муосири дарсӣ, ҳамчунин ба такмили ҷиддии ихтисос фаро гирифтани омӯзгорон вобаста медонанд. машварати августии кормандони соҳаи маориф дар шаҳри Конибодом аз намоиши дастовардҳои хонандагону омӯзгорон оғоз гардид. тафсилот дар гузориши ҳамкорони мо. дар толори кохи фарҳанги шаҳри Конибодом машварати августии омӯзгорон баргузор гардид. нахуст раиси шаҳр бо гирандагони стипендияи президентӣ, ғолибони олимпиадаву озмунҳо ва аъзои маҳфилҳои мактабӣ суҳбати самимӣ анҷом дод. сардори раёсати маорифи шаҳр оид ба фаъолияти кормандони соҳаи таълиму тарбия дар соли таҳсили 2023-2024 ва вазифаҳо барои соли хониши нав маъруза намуда аз дастовардҳои муҳими соҳа андешаронӣ намуд. зимнан зикр гардид, ки маҳз ба шарофати истиқлолияти давлатӣ ва ғамхориҳои пайвастаи пешвои миллат, президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон соҳаи маориф ва илми Тоҷикистон бо суръати тамом рӯ ба пешрафту тараққӣ наҳода ба дастовард ва комёбиҳои зиёд ноил гардид. маврид ба зикр аст, ки дар миқёси шаҳри Конибодом алон 55 муассисаи таҳсилоти миёнаи умумӣ, як литсей, як литсей гимназия, як мактаб-интернат ва як мактаби хусусӣ фаъолият доранд, ки дар умум дар онҳо ба 28209 нафар хонандагон, 1898 нафар омӯзгорон сабақ мегӯянд. имсол 1069 нафар хатмкунандагони синфи 11 аз қайди маркази миллии тестӣ гузаштаанд, ки 74.2% шумораи умумии хатмкунандагонро ташкил медиҳад. зимнан тазаккур дода шуд, ки соли равон дар давраи ҷумҳуриявии олимпиадаҳои фаннӣ дар маҷмӯъ 58 нафар хонандагони лаёқатманди муассисаҳои таълимии шаҳр иштирок намуда сазовори 28 адад ҷойҳои намоён гардиданд. як нафар толибилми муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 11 бошад дар олимпиадаи байналмилалӣ дар шаҳри Лондони Британия соҳиби медали нуқра шуд. раиси шаҳри Конибодом дар маърузаи худ аз ҷумла таъкид дошт, ки рушди ин ё он давлатро пеш аз ҳама пешрафту инкишофи илму маориф, сатҳи тарбияву маърифатнокии аҳолӣ ва дар амал татбиқ намудани дастовардҳои навини техникаву технологияи муосир муайян мекунад.
بلند برداشتن سطح و صفت دانش در مؤسسه‌های تعلیمی یکی از هدف‌های اساسی حکومت جمهوری تاجیکستان محسوب می‌شود و برای رسیدن به این مقصد در مؤسسه‌های تعلیمی شهر کانی بادام تمام شرایط مساعد تعلیم و تربیت فراهم آورده شده است. رئیس شهر توجه اهل معارف را بیشتر به مسائل آبادانی و مجهزگردانی مؤسسه‌های تعلیمی، بلندبرداری مهارت و ملکه تخصصی آموزگاران، تأمین ثمره‌ناکی روند تعلیم، جای دادن حس خودشناسی و خودآگاهی و میهن‌پرستی در نهاد خوانندگان جلب نمود. در فرجام مشورت به یک قطار کارمندان ساحه معارف سپاسنامه و تحفه‌های خاطروی سپرده شدند. машварати августӣ дар ноҳияҳои хӯросон ва дӯстии вилояти хатлон низ роҳияи идона дошт. Дар ҳар ду ноҳия ҳам қабл аз оғози машварат дастовардҳои омӯзгорон, ғолибону ҷоизадорони олимпиадаҳои дохиливу байналмилалӣ, гирандагони стипендияи президентӣ ва ихтироъкорони ҷавону наврас ба маърази тамошо гузошта шуда буданд. Таъсилот дар гузориши навбатии мо. дар маҷлисҳои мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии ноҳияи хӯросон машварати августии маорифчиён бо иштироки роҳбарияти ноҳия, намояндаи раёсати маорифи вилояти хатлон, собиқадорон, директорону омӯзгорон баргузор гардид. нахуст мудири маориф ба сухан баромада аз бурдубохти соли хониши гузашта ва нақшаҳои давраи нави таҳсил ёдовар гашт. гуфта шуд ки нигоҳ накарда ба дастгириҳои пайвастаи ҳукумати кишвар дар соҳаи маориф ҳанӯзам баъзе аз камбудиҳо дида мешавад. аммо бо вуҷуди ҳамаи ин маорифчиёни ноҳия талош کنند سال تا سال رفتی تعلیم را خوب به راه مانده. صف خوانندگانی را که در المپیادهای جمهوریوی و بین المللی شرکت کرده و غالب می‌گردند زیاد نمایند. همزمان مسئولین ناحیه اهل نشست و آموزگاران را به فرارسی روز دانش و درس صلح تهنیت گفت. ضمن برآمد خود ساحه معارف و اخبارات پیشنهاد نموده مدیر معارف را همه‌جانبه بررسی کرده. از نارسایی جای نشست، صنفخانه‌ها، به سال نوی خوانش آماده نبودن بعضی از مؤسسه‌های تعلیمی اظهار نگرانی کرد و به معارفچیان برای حل مشکل‌های جای داشته و در سطح ضروری برای پیش‌برد سال نوی خوانش و زمستانی در پیش ایستاده آمادگی دیدن دستور و سپارش داد. طوری که در مشورت امروزه ساحه معارف پوره و همه طرفه تحلیل و بررسی کرده شد. آن کمبودی هایی که در این معروضات جای داشت ما کوشش میکنیم در سال نوی تحصیلی 2024 و 25 پوره برطرف نماییم. چون این هدف ها گذاشته شد که باید ما آموزگاران رو میباید اولین درجه خوانندگان را چنان تربیت نماییم که تا به درجه بلند آنها را سوادناک نموده مسئله مرکز ملی تستی با فایزهای بلند نائل شویم. این چنین کادرهای نوی زمانوی که در روز به روز علم و تکنیکا به پیش رفته ایستاده است ما باید در این سمت شاگردان خود را تربیت و سبق دهیم. در ادامه اینچنین درباره دستاورد و موفقیت‌ها و برای خوانش خوب و اعلای طالب علمانی که در المپیادهای فنی و آزمون‌های سطحی جمهوریوی و بین المللی شرکت کرده و نام خود و استادان و ناحیه را بلند می‌بردارند سخن راند. در آخر مشورت امروزه با یک قطار استادان با تجربه و سابقه‌دار آنهایی که در تعلیم درست خوانندگان سهم کلان گذاشتند سپاسنامه مقامات اجرایی محلی حکومت دولتی ناحیه خراسان را سپارید تا من بعد نیز آموزگاران برای تعلیم نسل نورس و تربیت درست آنها سهم گذارند. در روزی برگزاری مشورت اوگوستی معارفچیان ناحیه دوستی که در کاخ فرهنگی ناحیه مذکور دایر گردید، آموزگاران و دیرکتوران مؤسسه‌های تعلیمی، خوانندگان فعال و گیرندگان استیپندیای پرزیدنتی و غالبان المپیادهای سطحی جمهوریوی و بین المللی جمع آمده بودند. نخست رهبریت ناحیه از نمایش دستاورد و هنرهای مردمی خوانندگان مؤسسه‌های تعلیمی که محصول دسترنجشان را به نمایش گذاشته بودند دیدن نموده با آموزگاران و خوانندگان صحبت صمیمی آراستند. باعث خرسندی و سرفرازی است که امروزها توجه حکومت کشور به سمت معارف به نهایت زیاد گردیده است. معارف یکی از سمت‌های افضلیت‌ناک سیاست حکومت امروزینه کشور به حساب می‌رود. امروزها ما شکرانه از آن می‌نماییم که در دوران استقلالیت مکتب‌های زمانوی بنا شده ایستادند. توجه به جامعه به نسل نورس به نهایت زیاد شده ایستاده است. در مؤسسه تعلیمی گیمنازیای دولتی رقم 1 ناحیه دوستی شاگردان در سال تحصیلی 2023-24 به دستاوردهای نظررس نائل گردیدند. از جمله از فن زبان انگلیسی در سطح جمهوری سزاوار جای سوم و از فن زبان و ادبیات تاجیک هم سزاوار جای سوم گردیدند که این هم یکی از دستاوردهای مؤسسه می باشد. در سال تحصیلی 2023-24 ما
با یک قطار دستاوردهای نایل گردیم. در سطح ساختمان مؤسسه تعلیمی باشد، مؤسسه تحصیلات میانه عمومی رقم 8 ما که از طرف دولت ترکمنستان ساخته به استفاده روزهای نزدیک داده می شود، دارای 26 سیمخانه های ایلاوگی که با تمام شرایط های زمانوی حاضر مجهز گردانده شده است و برای در یک وقت جای نشستی 540 نفر خوانندگان در روزهای نزدیک به استفاده داده می شود. اینچنین در نزد 10 مؤسسه تعلیمی دیگر با مقدار 53 سیمخانه ایلاوگی در نظر است که در سال تحصیل 2024-25 مورد استفاده قرار گیرد. سپس در طلوع فرهنگی نزد اشتراکچیان مشورت مسئولین به سخن برآمده اظهار داشتند که برگزاری مشورت اوگوستی آموزگاران و همزمان آغاز سال نو تحصیل استقبال روز دانش شد در 3 سال در دوره آمادگی ها به تجلیل باشکوه جشن فرخنده استقلال دولتی و تقویت بخشیدن و موفقانه انجام دادن کارهای آبادانی و سازندگی در دایره تدبیرهای تحریزی شده حکومت جمهوری تاجیکستان راست آمده است. اینچنین اشاره نمودند که ساحه معرف ناحیه بهره رسیدن به این هدفها در دایره دستور و سپارش‌های سرور دولت سال جاری استفاده از امکانات‌های موجوده برای وسعت بخشیدن عملی‌گردانی برنامه‌های دولتی مربوط به ساحه معارف، پورگردانی احتیاجات کادری در ساحه، بلند برداشتن سطح و صفت تعلیم و تربیت خوانندگان، مستحکم کردن زمینه‌های مادی تکنیکی مؤسسه‌های تعلیمی در همه نمود زینه‌های تحصیلات، عملی‌گردانی امتیازهای مقرر شده آموزگاران جوان، دستگیری و هوسمندسازی آموزگاران ورزیده و ایجادکار و خوانندگان اعلیخوان، کارهای معین را به انجام رسانیدند که نتیجه دلخواه به بار آورد. هر یک صحبت و واخوری‌های جناب عالی با جامعه به خصوص با ما جوانان کشور در دل ما مهر و محبت را نسبت به مادر وطن و مرز و بوم اجدادی افزون می‌گرداند و ما را وادار می‌سازد که باز هم بهتر و خوبتر دانش آموزیم. در جاده علم و کار و سیاست قدم مانده با یک روحیه خستگی ناپذیر در بنیاد جامعه نوین تاجیکستان سهم گذاریم. طوری که در مشورت امروزه تمام کمبودی‌هایی که در سال 2023-2024 گفته شدن ما کوشش به خرج می‌دهیم که همچون یک آموزگار جوان همه این کمبودی‌ها را برطرف نماییم. همچنین در این روز مسئولین ساحه معارف عاید به برد و باخت ساحه و سال خوانش سپری شده سخن رانده برای آغاز سال نو خوانش نقشه‌های خویش را در رشد ساحه معارف پیشنهاد نمودند. در آخر جمع آمد تنتنوی رهبری ناحیه به رهبران مؤسسه‌های تعلیمی، سابقه‌داران و کارمندان ساحه معارف برای نتیجه‌های نظررس فعالیتشان افتخارنامه و سپاسنامه‌های مقامات اجرایی محلی حکومت دولتی ناحیه و تحفه‌های خاطروی قدردانی کردند. در آخر به خاطر بالید روحی اشتراکداران همایش امروزه از جانب اهل فرهنگ ناحیه برنامه فرهنگی پیشنهاد گردید. در شهر ترسونزاده عین حال 128 مؤسسه تعلیمی گوناگون عمل میکنند که هزارها نفر خواننده را به تعلیم و تربیت باصفت فرا گرفتند. وابسته به فرا رسیدن سال نو خوانش، مسئولین شعبه معارف در یک جایگی با آموزگاران، پدر و مادران و شخصان سخاوتمند همه مؤسسه‌های تعلیمی را از تعمیر اساسی و جاری برآورده به موسم نو آماده کردند. بختیار خادرزاده موضوع را ادامه می‌دهد. تا آغاز سال خوانش نو روزهای بشمار باقی مانده است. در تمام مؤسسه‌های تحصیلات میانه عمومی و اساسی کارهای تعمیر و از نوسازی جریان دارد. مسئولین شعبه معارف و مؤسسه‌های تحصیلات میانه عمومی و اساسی شهر ترسونزاده از تمام امکانات‌ها استفاده برده کوشش به خرج داده ایستادند که برای قبول خوانندگان در صنفخانه‌های مجهز به تمام عیانیت‌های تعلیمی آماده باشند. مؤسسه تحصیلات میانه عمومی 7 برای قبول خوانندگان و سال نو خوانش و پررگی تیار است. تمام مؤسسه از تعمیر برآورده شد. در نزد مؤسسه میدانچه حربی تشکیل کرده شد. کابینت حربی آمادگی دفاع حربی با تمام تجهیزاتش آماده کرده شده است و گرد و اطراف و میدانچه های ورزشی همش از تعمیر برآورده شده برای قبول خوانندگان مکتب به پورگی آماده است.
در شهر ترسونزوده 128 مؤسسه تحصیلات عمومی از جمله 77 مؤسسه تحصیلات میانه عمومی، 6 مؤسسه تیپی نو، 1 لیسه اینترنت، 30 مؤسسه تحصیلات عمومی اساسی، 14 مؤسسه تحصیلات ابتدایی فعالیت دارد. مؤسسه تحصیلات میانه عمومی رقم 18 شهر ترسونزاده نیز امروز آمادگی ها را برای سال تحصیل نو به سامان رسانده ایستاده است. از آن جمله همه صنفخانه های مؤسسه، تالار ورزشی و راهروها از تعمیر برآورده شده. امروز کمبودی مؤسسه نارسایی میز کرسی بود که ما همین نارسایی میز کرسی را با دستگیری صاحبکاران محلی، پدر و مادران به انجام رسانیده ایستاده ایم. در پیشبرد کارهای تعمیر و تجهیزانیدن مؤسسه ها و تأسیس صنفخانه های ایلوگی، پدر و مادران و صاحبکاران محلی نیز سهم می‌گذارند. با دستگیری مقامات اجرایی حاکمیت دولتی شهر ترسونزاده، صاحبکاران و شخصان احسانکار و شریکان رشد ساختمان 5 بینای نوی تعلیمی و 252 صنفخانه ایلوگی برای 6138 جای نشست و 7 مؤسسه تا مکتبی برای 962 نفر کودکان ادامه دارد. باید گفت که امروز در مملکت جهت بلند برداشتن مقام آموزگار در جامعه، تطبیق برنامه‌های دولتی و بلند برداشتن صفت تحصیلات یک قطار تدبیرهای سودمند راه‌اندازی گردیده ایستاده است. بینندگان عزیز، این بود برنامه اطلاعاتی نوید که مستقیما منظوری شما گردانیدیم. تنسیتی و خانه آبادی شما آرزوی همیشگی ماست. خیر تا دیداری آینده.